ماڑے بھینو تے ماڑے بھراؤ، کیا حال ہے؟ میں امید کرنا سارے ٹھیک ہوسو۔ میں راجہ ندیم تساں نا۔ اج میں اے کوئی چھوٹے بچے عزیز ہن ماڑے، اج آنا چاہنے سن کہ کوئی سناساں تساں کی، تے میں اج انہاں نے کوئی انٹرویو گھننا چاہنا۔ تے امید کرنا اج ویڈیو اچھی لگسی۔ دوستو، اچھو والا۔ السلام علیکم۔ وعلیکم السلام، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، اللہ شکر۔ تے کیا نام تساں نا؟ ماڑا نام محمد اظہر قریشی ہے۔ اچھا، تے تساں کتنی کلاس وچ پڑھنے ہو؟ میں ستویں کلاس وچ پڑھنا ہے۔ ماشاءاللہ، اے ستویں کلاس وچ پڑھنے، تے اج تساں کیا سناسو اساں؟ میں اج نعت سنانا چاہنا ہے۔ ماشاءاللہ، اج میکی نعت سنانا چاہنا، تے جناب میں نعت سنو۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ در نبی پر 12 رہوں گا، پرے ہی رہنے سے کام ہوگا۔ در نبی پر 12 رہوں گا، پرے ہی رہنے سے کام ہوگا۔ کبھی تو قسمت کھلے گی میری، کبھی تو میرا سلام ہوگا۔ در نبی پر 12 رہوں گا، پرے ہی رہنے سے کام ہوگا۔ خدا بھی ہوگا ادھر ہی اے دل، خدا بھی ہوگا ادھر ہی اے دل، جہاں وہ عالی، ماشاءاللہ، ماشاءاللہ، مقام ہوگا۔ در نبی پر 12 رہوں گا، پرے ہی رہنے سے کام ہوگا۔ کیے ہی جاؤں گا عرض مطلب، کیے ہی جاؤں گا عرض مطلب، ملے گا جب تک نہ دل کا مطلب۔ در نبی پر 12 رہوں گا، پرے ہی رہنے سے کام ہوگا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بہت اچھا جناب، تہاڑی آواز بھی ماشاءاللہ بہت پیاری ہے۔ اور کوئی پیغام دینا چاہنے ہو؟ میں بس پیغام یہ دینا چاہنا کہ اے جڑے ساڑے بندے نو موٹر سائیکل چلانے نو، جی، جی، تے انہیں میں بانا چاہنا کہ ہیلمٹ لائی تے موٹر سائیکل چلایا کرو جی۔ ماشاءاللہ، اس چھوٹے بچے نی گل بڑی پیاری ہے کہ موٹر سائیکل چلانے، ہیلمٹ سارے بندے سو لائی موٹر سائیکل چلایا کرو۔ گزارش یہ کرنے ہاں کہ ہیلمٹ نال انسان نی سیفٹی ہوئی جانی ہے، بندہ بچی جانا، ٹھیک ہے۔ اللہ تعالیٰ سارے کی خیر نال رکھن۔ تے اساں طرفوں جناب چھوٹا جہا گفٹ ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے، اساں طرفوں اے جناب تساں کی ٹوپی ہے ساڑی طرفوں، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اے واحد بندے فرسٹ ٹائم تساں، اساں فرسٹ ٹائم اے کم شروع کیتا۔ انشاءاللہ جیڑا بچہ اساں کی نعت سناسی ساڑی طرفوں، ساڑی ٹیم نی طرفوں، اس گفٹ ہوسی انشاءاللہ۔ تے ہور کوئی پیغام دینا چاہنے ہو؟ بس یہ انہاں نے ویڈیو کی لائک کرنا، شیئر کرنا اور نہ دوستاں نال، تے لائک کرنا تے کمنٹ پکا کری تے بھائی کہ ویڈیو تساں کی کیسی لگی۔ میں امید کرنا، میں راجہ ندیم ہاں، اج نی ویڈیو تساں کی چنگی لگی ہوسی۔ تے نیکسٹ ویڈیو دی انتظار کرو تے ماڑا بھراوو تے ماڑے بھینو راجہ ندیم کی دیو اجازت۔ اللہ سوہنے حوالے۔